أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تجز حالا من المضاف له إلا إذا اقتضى المضاف عمله أو كان جزء ما له أضيف أو مثل جزئه فلا تحيف. ۋە دۇرۇس قىلمىغىن سەن ھالنى مۇزاپۇن لەھتىن، يەنى مۇزاپۇن ئىلەيھىدىن سەن ھالنىچۇ دۇرۇسچۇ قىلما دەيدۇ ئەمدى. لېكىن قاچانكى تەقەززا قىلسا مۇزاپ ئۆزىنىڭكى ئەمىلىنى، مەن ئۆزىنىڭكى ئەمىلىنى تەقەززا قىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن مۇزاپۇن ئىلەيھىدىن ھال بولىدۇ دېسەڭچۇ بولىدۇ. ياكى بولمىسا، بولسا ئۇ مۇزاپ ئانداق بىر نېمەسىنىڭ پارچىسى بولدى، پارچىسى بولسىكى، ئۇنىڭ ئۈچۈن ئىزاپ قىلىندى مۇزاپنى. مۇزاپنى ئىزاپ قىلىنغان مۇزاپۇن ئىلەيھىنىڭكى پارچىسى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن مانا نېمە ھالچۇ بولىدۇ دە. ياكى شۇ نەرسىنىڭكى پارچىسىنىڭكى ئوخشىشى ئوخشاش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلما، ئۇنىڭدىن ئاجىزلىقچۇ قىلما، ۋاي بولمايدۇ دېمە، كۈچلۈكچۇ بول دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ھال دېگەن بابقا كەلگەنتۇق ئالدىنقى دەرسىمىزدە. بۇ توغرۇلۇق مەن دەرسىمىز مەلۇم دەرىجىدە ئوقۇلدى يەنى. ھال دېگەن قانداق نەرسە، قانداق ئوقۇلىدۇ؟ مەن ھال نەكىرە بولامدۇ؟ ئۇ چاغدا مەرىپ بولامدۇ؟ مەرىپ بولسا ئۇنى قانداق قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن زىلھال دېگەن نەرسىگە كەلگەنتۇق. ئەمدى بۇ ھالنىڭكى ئۆزى، ھال، ئاندىن كېيىن زىلھال دەيدىغان، ئامىل ھال دەيدىغان ئاشۇنداق نەرسىچۇ بار. ئەمدى يۇقىرىدا مەلۇم دەرىجە ئۇ تۈگىدى. ئەمدى زىلھال دېگىنىمىزنىڭكى ئۆزى، يەنى ھالنىڭكى مۇتلەقا بىر ئىگىسى بار. ھال بولۇپ كەلگەن نەرسىنىڭكى ئۆزى. چۈنكى بىر ھالەتتە بولغاندىن كېيىن ھالەت ئۆزى تۇرالمايدۇ. تۇرالمىغاندىن بىر جىسىم بار بىر نەرسىدىن تۇرىدىغان گەپ. مانا ئۇ ئېتىبارەن زىلھال، يەنى ھالنىڭكى ئىگىسى، يەنى ھال بولۇپ كەلگەن نەرسىنىڭ ئىگىسى مۇشۇ دېگەن گەپ بولىدۇ. بىز ئەمدى مۇشۇنىڭغا كەلگەنتۇق. ھازىر ئەمدى ما يەردە دەيدۇ. مانا بۇ زىلھال دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، جاء زەيدۇن راكىبەن دېگەن ۋاقتىمىزدا، كەلدى زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دېگەندىكىن، مىنگەن ھالەتتە دېگەن كىم كېپتۇ دېگەن گەپ. يەنى زەيد دېگەن گەپ بولىدۇ. ئەگەر زەيدۇن دېگەن زىلھال دېگەن گەپ بولىدۇ. مانا زىلھال ئاشتاق بولۇشى كېرەك. لېكىن ما يەردە دەيدۇ، دۇرۇس قىلمىغىن سەن ھالنى مۇزاپۇن ئىلەيھىدىن. ئەمدى مۇزاپۇن ئىلەيھىدىن زىلھالچۇ بولمايدۇ، چىقمايدۇ دەيدۇ. مەسىلەن، جاءە غۇلامۇ زەيدىن راكىبەن. مانا كەلدى زەيدنىڭ غۇلامى ئۇلاغ مىنگەن ھالەتتە دېسەك، ئۇ چاغدا غۇلام دېگەن مۇزاپ، ئاۋۇ زەيدىن مۇزاپۇن ئىلەي. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زىلھال ئاۋۇ زەيد بولماستىن غۇلام بولىدۇ. مانا غۇلام بولغاندىكىن مۇزاپ بولىدۇ. ئەمما مۇزاپۇن ئىلەي بولغان زەيدتىن ھالچۇ كەلمەيدۇ. بۇنى ئوقۇۋېلىش كېرەك. شۇڭا زىلھالنى تېپىشتا، ئاشۇنداق يۇقىرىقى كالام ئەگەر مۇپرەت مۇزاپ بولمىسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزى تاپىمىز يەنە دەپ. ئەمما مۇزاپ مۇزاپۇن ئىلەي بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭكى زىلھال يا مۇزاپمىدۇ، يا مۇزاپۇن ئىلەيھىمىدۇ دەيدىغان ئىش چىقىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ، نەھۋىي قائىدىسىگە ئاساسەن، مانا زىلھالنىڭكى ئۆزى مۇزاپۇن ئىلەي بولمايدۇ. بۇنى ئوقۇۋېلىش كېرەك. لېكىن قاچانكى تەقەززا قىلسا مۇزاپ ئۆزىنىڭكى ئەمىلىنى. يەنى مۇزاپ بولغان ئىسىم، ئىسىم جامىت بولماستىن، ئەمەل قىلىدىغان بىر ئىسىم بوپتۇ. ئەمەل قىلغان ئىسىم نېمە بولىدۇ؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە دېگەنلىدەك مۇنداق بىر ئىسىم بولىدۇ. شۇ چاغدا بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولغان ئىسىم ئۆزىنىڭكى مەمۇل بولغان ئىسىمغا ئىزاپ قىلىنىپتۇ. ئىزاپ قىلىنغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇزاپۇن ئىلەي بولغان، يەنى ئىسىم پائىل يا ئىسىم مەپئۇلنىڭكى مۇزاپى بولغان ئاشۇ مۇزاپۇن ئىلەيھىدىن، مانا ئىلەيھىنىڭ ئۆزى زىلھال بولۇپچۇ كەلسە، مانا نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇس. مانا بولىدۇ دەيدۇ. بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ئوقۇۋېلىشىمىزچۇ كېرەك. مەسىلەن، ھازا زارىبۇ ھىندىن مۇجەررەدەتەن دەپ مۇنداق كېپتۇ. مەسىلەن، بۇ ھىندىناخۇننى، ھىندىخاننى ئۇرغۇچىدۇر، يالىڭاچ بولغان ھالەتتە ھىندى دېگەن گەپ. مۇشۇ ئادەمدە مۇجەررەدەتەن دېگەن گەپنىڭ ئۆزى ھال. بۇنىڭكى زىلھال مۇزاپ بولغان دارىپ بولماستىن ھىندى. نېمە ئۈچۈن؟ مۇجەررەدە دېگەندە تا بولغاندىن كېيىن ئۇ ئىسىم پائىل، يەنى ئىسىم پائىل بولغاندىن كېيىن بۇنىڭكى، مانا بۇنىڭكى، مانا ئۇنىڭكى سۈپەتنىڭ ئورنىدا كەلگەن تا كەلدى. دېمەك، زىلھالنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ھىند ئىكەن. ئاندا بولغاندىن كېيىن بۇ يەردىكى مۇزاپ، يەنى زارىب دېگەن مۇزاپ، ھىندى دېگەن مۇزاپۇن ئىلەيدە ئۆزىنىڭكى ئامىللىق كۈچىنى قىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا ھىندىنى ئۇرغۇچى دېگەندىن كېيىن ئىسىم پائىل بولغان زارىب ھىندى دېگەن مەپئۇلغا مۇزاپ. مەپئۇلغا نېمە ئۇ؟ مۇزاپ. ما يەردە ئەمدى بۇ ھىندىنى دەيمىز. ھىندىنىڭ ئەمەس. ھىندىنى ئۇرغۇچى بولغاندىن كېيىن، يەنى زارىب ھىندى بولغان مۇزاپ ئىلەيدە مەپئۇل قىلىمەن، ئۆزەم مەپئۇلغا ئىزاپ قىلىمەن دەپ مۇشۇنداق قىلىقلىق ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇزاپۇن ئىلەي بولغان ھىندىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق زىلھال بولسا ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ. مەسىلەن، يەنە ئەجەبەنى قىيامۇ زەيدىن مۇسرىئەن. ھەيران قالدۇردى مېنى. زەيدنىڭكى ناھايىتى ئىتتىك، زەيدنىڭكى ئۆرە تۇرۇشى ئىتتىك بولغاندا ناھايىتى ئىتتىك تۇرىدىكەن ھە، بۇ ئادەم دېگەن گەپ. ئاشۇ يەردە قىيامۇ زەيدىن گەپ، قىيام دېگەن مەسدەر. مەسدەر ئۆزىنىڭ پېئىلنىڭ ئەمىلىنى قىلىدۇ يەنى. قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىيام دېگەن مۇزاپ، زەيدى مۇزاپۇن ئىلەي بولدى. مانا ئاشۇ شۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپۇن ئىلەينىڭكى ئۆزى، ئۇ ھېلىقى ئامىل بولغان، ئاي مۇزاپنىڭكى مەمۇل بولغان بولسا، ئۇ چاغنى زىلھال، ئاشۇ نېمە بولسا بولىدۇ؟ مۇزاپۇن ئىلەيھى بولسىچۇ بولىدۇ. دەيمىز، دەيدۇ ئەمدى. ياكى بولسا شۇ نەرسە بىر نېمەسىنىڭكى پارچىسى بولسىكى، ئۇنىڭ ئىزاپ قىلىندى. ئىزاپ قىلىنغان نەرسىنىڭكى نېمىسى بوپتۇ؟ پارچىسى بوپتۇ. يەنى مۇزاپۇن ئىلەيھىنىڭكى مۇزاپ بولغان نەرسە مۇزاپۇن ئىلەيھىنىڭكى پارچىسى بوپتۇ. مۇزاپۇن ئىلەيھىنىڭ پارچىسى بولغان چاغدا، ئۇ چاغدا مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ئۆزى زىلھال بولۇپ، مانا بۇنداق بولسىچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دەپتۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە؟ ئىلەييە مەرجىئۇكۇم جەمىئەن دەپتۇ. ئىلەييە مەرجىئۇكۇم. مانا ماڭىدۇر سىلىنىڭكى ھەممەڭلار، ماڭىدۇر سىلىنىڭ ھەممەڭلار، سىلىنى نېمە؟ سىلىنىڭ قايتىشىڭلار. سىلىنىڭ قايتىشىڭلار، يەنى ما دۇنيادا ئۇ دۇنياغا قايتىشىڭلار ماڭىدۇر. نېمە بولغان ھالەتتە؟ ھەممەڭلار بولغان ھالەتتە. جەمىئە دېگەن نېمە؟ ھال. ھال بولغاندىكى بۇ ھالنىڭكى ئۆزى، بۇ يەردە ھالنىڭكى ئۆزى. مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ھال بولغاننىڭكى مىسالى ئىكەن، بۇ مۇزاپۇن ئىلەيھ. مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ھال بولغاننىڭكى مىسالى ئىكەن. ئەمدى بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھىنىڭكى، يەنى بىر پارچىسى بولغان. مۇزاپنىڭكى، مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىنىڭ بىر پارچىسى بوپتۇ. بۇنىڭكى مىسالى، ونزعنا ما في صدورهم من غل إخوانا. دېدى ئاللا تائالا. مانا بۇ نېمە دېدى ئاللا تائالا؟ تارتتۇق بىز، تارتىپ ئېلىپ تاشلىۋەتتۇق، ئانداق بىر نېمەسىكى ئۇلارنىڭ كۆكسىدە دېدى. ئۇلارنىڭكى قەلبىدە بولغان نەرسىنى تارتىپ ئېلىپ ۋاتتۇق. نېمە ئۇ؟ تارتقان غىل، خىيانەت. بىر-بىرسى خىيانەت قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە قەلبنىڭ ئىشى. مانا مۇشۇ نەرسە بىز تارتىۋاتتۇق. مانا ئۇلار نېمە بولغان ھالەتتە بولۇپ كېتىدۇ ئەمدى؟ نېمە بولغان ھالەتتە؟ قېرىنداش بولغان ھالەتتە. مانا قېرىنداش بولغان ھالەتتە ئۇلارنىڭكى قەلبىدىكى غىل، خىيانەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئۇنى قاتتىق ئۇنى تارتىپچۇ ئېلىۋاتتۇق دەپتۇ ئاللا تائالا. دېگەندىكى مۇشۇ يەردە ئىخۋانەن دېگەن بۇ ھالنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە بۇ ئاللا فى سۇدۇرىھىم. سۇدۇر دېگەن كۆكسىلىرى دېگەن گەپ. ھۇم دېگەن نېمە؟ سۇدۇر دېگەن مۇزاپ. ھۇم ھەم مۇزاپۇن ئىلەيھ. مانا كۆكسى دېگەن ئۇلارنىڭكى كۆكسىلىرى دېگەن، كۆكسى دېگەن شۇ ئىنساننىڭكى بىر پارچىسى. ئىنساننىڭكى ۋۇجۇدىدا بىر قانچە پارچە ئەزا بار. شۇ ئەزانىڭكى ئاشۇ سۇدۇر نېمە بولدى؟ بىر پارچىسى بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھى بولغان ھۇم دېگەننىڭكى ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا زىلھالنىڭكى ئۆزى مۇزاپ بولۇپ، يەنى ھۇم بولغان بولسا، ئىخۋان دېگەن ھۇمدىن نېمە بولدى؟ ئۇ ھال بولدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىلھالنىڭكى ئۆزى دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ياكى شۇ ئىزاپ قىلغان نەرسىنىڭكى پارچىسى ئوخشاپتۇ. لېكىن نېمە ئەمەس ئۇ؟ ھەممىسى ئەمەس. ئەمما مۇزاپۇن ئىلەيھىگە نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاپتۇ. مانا ئوخشاپ قانداق قىپتۇ؟ مەسىلەن، ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا دەپتۇ ئاللا تائالا. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە، ئاندىن كېيىن بىز ساڭا ئىبراھىمنىڭكى مىللىتىگە ئەگەش دەپ ۋەھىي قىلدۇق. ھەنىپ بولغان ھالەتتە ئىبراھىم دەپتۇ. مانا ئىبراھىم دەپتۇ. ما يەردە ئەمدى مىللەت، مىللەت دېگەن گەپ ئىبراھىم مۇزاپ. ئىبراھىم مۇزاپۇن ئىلەي. مۇزاپۇن ئىلەيھىدىن مانا زىلھال بولۇشقىچە بولدى. چۈنكى مانا مۇزاپ بولغان نەرسىنىڭ ئۆزى ئىبراھىمنىڭكى پارچىسىغا ئوخشايدۇ. ھەممىسى بىر پارچە ئەمەس. لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنى دېگەندىكىن، بۇ دىننىڭكى ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام ئېتىقاد قىلغان نەرسىنىڭكى بىرسى بولغان بولىدۇ. بۇ، چۈنكى ئۇ ئادەمنىڭكى روھىدا جىق نەرسە بار، ئەنە، پىكىر ۋە ھاكازا. شۇنىڭكى بىر پارچىسىچۇ بولدى مىللەتنىڭ، دىننىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن، مۇزاپۇن ئىلەينىڭكى بىر پارچىسى بوپتۇ، يەنى، ئۇ مۇزاپۇن ئىلەي، مۇزاپنىڭكى. مۇزاپۇن ئىلەينىڭ بىر پارچىسى بوپتۇ مۇزاپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر مۇزاپۇن ئىلەيھىدە، ئىلەيھىنىڭكى ئۆزى مانا نېمە بولسا بولىدۇ؟ زىلھال بولسا نېمە بۇ ئۇ؟ دۇرۇس. سەن ئۇنى نېمە قىلىپ قالما ئۇنىڭدا. سەن ئۇ ئاجىزلىق قىلىپ، ۋاي بولمايدۇچۇ دېمە. بەزى بىرلىرى مۇشۇنداقچۇ گەپ قىلىپ قالسا، فەلا تەھىفەن دېگەن گەپ ئەسلىدە. سەن ئۇنىڭدىن نېمە قىلىپ قالما؟ ئاجىزلىقچۇ قىلىپ قالما دەيدۇ ئەمدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ ھەنىپەن دېگەن گەپ ئىبراھىم دېگەن ئاشنىڭدىن نېمە ئۇ؟ بەدەل. نېمە؟ زىلھال. زىلھال ئىبراھىم ئەلەيھىسسالام بولدى. مىللەت دېگەن ئۇ مۇزاپ، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پارچىسىغا ئوخشاش بولدى. مانا مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلساڭ بولىدۇ؟ مانا مىللەتى ئىبراھىم ھەنىپەن دېگەندىن كېيىن، شۇ ھەنىپەننىڭ ئۆزى ئىبراھىم بولغان مۇزاپۇن ئىلەيھى ھال بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن، مىللەت، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ، يەنى دىن، بۇ بىر پارچىسى بولغان بولدى. ئوخشاش بولغان بولدى. ئەينەن پارچىسى ئەمەس. مانا بۇ. ئەمدى ئەگەر ئۇ مۇزاپنىڭكى ئۆزى مۇزاپۇن ئىلەيھىدە ئەمەل قىلمايدىغان، مانا بۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھال بولمايدۇ. ئۇ چاغدا نېمە بولمايدۇ بۇ؟ ھال بولمايدۇ. ھال شۇ كەلمەيدۇ. مەسىلەن، جا غۇلامۇ ھىندىن زاھىكەتەن. كەلدى، ھىندىنىڭكى غۇلامى كۈلگەن ھالەتتە دەپ، ھىندىخاندەك كەلمەيدۇ. چۈنكى غۇلام دېگەن گەپ زەيدتە ئەمەل قىلالمايدۇ، ئىسىم جامىد. ئۇنداق بولغاندىكىن بۇنداقچۇ ئەرەب تىلىدا كەلمەيدۇ، خاتا دەيدۇ. مۇشۇنچۇ ئوقۇۋېلىشىمىز كېرەك. والحال إن ينس بفعل صرف أو صفة أشبهت المصرف فجائز تقديمه كمسرعا ذا راحل ومخلصا زيد دعا. ھال، ئەگەر زىبەر ئوقۇلسا ئۇ ھالنى بىر پېئىل بىلەنكى سەرپ قىلىندى ئۇ پېئىل. ياكى بىر سۈپەت بىلەنكى ئوخشىدى ئۇ سۈپەت مۇسەررەپكە. سەرپ قىلغان ئاشۇ ئامىلغا نېمە قىلدى؟ ئوخشىدى. مانا مۇشۇنىڭ سەۋەبى بىلەن مانا ھال نەسب قىلغان بولسا، يەنى ھالنىڭكى ئامىلى تەسرىپ قىلىدىغان پېئىل بوپتۇ. يەنى تەسرىپ قىلغان پېئىل دېگىنىمۇ مازى، مۇزارى، ئەمرچۇ چىقىدىغان پېئىلكەن. ئىسىم پېئىل ئۇنداقچۇ ئەمەس. بەزى پېئىللارنىڭ نېمە بار؟ شۇ پېئىل ئىككى. بىرسى مۇتەسەررىپ پېئىل. ئۇنىڭكى مازى، مۇزارى ھەممە نەرسە ئىشتىقاق تۈرلىگىلى بولىدۇ. يەنە بەزى بىر پېئىل بار، ئەمما ئۇنىڭكى پېئىل مازى، مۇزارى، ئەمرى ئىشتىقاق قىلىنمايدۇ. مەسىلەن نېمە؟ كادە، ياكادۇ، ئۇنىڭكى ئەمرى چىقمايدۇ، ئەمدى ئۇنىڭ مۇتەسەررىپ بولسىمۇ. مەسىلەن، ۋەدەئە. تەرك ئەتتى دېگەن گەپ، يەدەئۇ تەرك مازىسى يوق. مانا ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھېلىقى نېمە بار؟ ئىسىم پېئىل بار. رۇۋەيدە، ئەلەيكە، ئىلەيكە دېگەندەك، شەتتانە، ھەيھاتە دېگەندەك بۇ ئىسىم پېئىل بار. بۇ ئىسىم پېئىلنىڭكى ئۆزى، بۇ ئىسىم پېئىلنىڭكى ئۆزى، بۇ مۇتەسەررىپچۇ پېئىلچۇ ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا، مانا تىلكەيۇن، ئىسىم ئىشارەت، ئىسىم دېگەندەك، مانا مۇشۇنداق بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، بۇ ئامىل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇنى دۇرۇستۇر ھالنى ئىلگىرى قىلىش. مانا ئەسلى ھال مەمۇل، ئۇنىڭكى ئامىلى بېشىدا كېلىدۇ، ئۇ مەمۇل بولغان ھال كېيىن كېلىدۇ. قائىدە بۇ. لېكىن ئامىل بولغان ھالنىڭكى بېشىغا ھالنىڭكى كەلسە بولىدۇ. قانداق چاغدا ئامىل؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامىلنىڭ ئۆزى مانا مۇتەسەررىپ پېئىل بولسا، پېئىل مۇزارى چىقىدىغان پېئىللار بولغان بولسا. ياكى مۇسەررىپكە نېمە قىلىدىكەن؟ ئوخشايدىكەن. مانا مۇسەررىپكە نېمە قىلىدىكەن؟ ئوخشايدىكەن. يەنى ئەينى مۇسەررىپ بولغان پېئىل ئەمەس، ئەمما ئۇنىڭكى مەنىسى تەسەررۇپ قىلغان بىر پېئىلدىن نېمە قىلىمىز؟ ئۇنى چىقىرىمىز. مەسىلەن، مۇسرىئەن زا راھىلۇن دەپتۇ. ئىشتىكى بولغان ھالەتتە ماۋۇ كەتكۈچىدۇر دەپتۇ. ئانداق بولغاندىكىن، مانا، راھىلۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى زا راھىلۇن مۇسرىئەن دېگەن گەپ. مۇسرىئەننىڭكى ئۆزى زا راھىلۇن دېگەن راھىلۇن ئامىلنىڭ بېشىغا چىقىپتۇ. بۇ نېمە ئۇ؟ مانا تەسەررۇپ بولغان پېئىلغا ئوخشىدى، ئەنە بۇچۇ بولىدۇ. ياكى ۋە مۇخلىسەن زەيدۇن دائا. ئىخلاس قىلغان ھالەتتە زەيد قىچىيدى دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا دائانىڭكى ئۆزى مۇتەسەررىپ پېئىل. مۇتەسەررىپ پېئىل بولغاندىكىن، بۇ مۇتەسەررىپ پېئىل، يەنى مازى، مۇزارى، ئەمر ھەممىسى چىقىدۇ. مانا بۇ ئامىل ئۇ بوپتۇ. ئۇ بولغان بولسا، مۇخلىسەن دېگەن ھالنىڭكى بېشى ئامىلنىڭ بېشىغا چىقىپ، مۇخلىسەن زەيدۇن دائا دېسەك نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنى ئەرەب تىلىدا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ كېلىدۇ. مەسىلەن، ئىسىم پائىل. نېمە، ئامىل پېئىل زادى شۇ تەسەررۇپ قىلغان پېئىل ئۇ بولغان بولدى. ئەمدى پېئىلنىڭ مەنىسى ئۆز ئىچىگە ئالغان دېدۇق. پېئىلنىڭ مەنىسى ئۆز ئىچىگە ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەممىسى ئاشتاق بولىدۇ دېدۇق، يەنى بۇ. وعامل ضمن معنى الفعل لا حروفه مؤخرا لن يعملا كتلك ليت وكأن وندر نحو سعيد مستقرا في هجر. ۋە بىر ئامىلكى ئۆز ئىچىگە ئالدى بۇ ئامىل پېئىلنىڭ مەنىسىنى. ئەمەس، پېئىلنىڭكى ھەرپىنى ئۆز ئىچىگە ئالماپتۇ. پېئىلنىڭ مەنىسى ئۆز ئىچىگە ئېلىپتۇ، ئاشتاق بولغان بولسا، كېيىن بولغان ھالەتتە ھەرگىز ئەمەل قىلالمايدۇ بۇ ئامىل. شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئامىلنى، ھالنى زىبەر ئوقۇتقان بىر ئامىل بار. بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختالدۇق. يۇقىرىدا جەزمەن ئامىل بېشى كېلىشى كېرەك، مەمۇل بولغان ھال كېيىن كېلىشى كېرەك. لېكىن ئۇ ئامىلنىڭ ئۆزى، مەسىلەن، ئىشتىقاق قىلىنىدىغان، پېئىل مازى مۇزارى چىقىدىغان بولسا، ئۇ چاغدا ھال ئۇنىڭ تۆپىگە چىقسا بولدى، كۈچ يېتىدۇ ئەمەل قىلىدىغانغا. ياكى ئۇنىڭ ئوخشايدىغان بولدى ئەمدى. مانىدا دەيدۇ، بىر ئامىل باركەن، ئۇ پېئىلنىڭ مەنىسى ئۆزى كېلىپتۇ. ئەمەس، ھەرپىنى ئەمەس. يەنى پېئىلنىڭ مەنىسى ئۆز ئىچىگە كەپتىكەن. مەنىدە پېئىلنىڭ مەنىسى چىقىدىكەن. ئەمما ئۇ ھېلىقى پېئىلنىڭكى ئۆزى ئالغان ھېلىقى ئىسىمنىڭكى ئۆزى پېئىلنىڭكى ھەرپىنى ئوخشاش ئۆزىگە ئالماپتۇ. يەنى پېئىلنىڭكى ئوخشاش پاۋايلام دەپ ئۇنداقچۇ كەلمەپتۇ. كەلمىگەن بولسا، ئۇ بىر ھال بولۇپ قالغان بولسا، مانا بۇ ھال بولغان بولسا، ئۇ ھالنى بۇنداق بىر ئامىلنىڭ بېشىغا ئەچىقىشقا بولمايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك ئۇنى؟ بۇنى ئۈچۈن ئوقۇۋېلىشى كېرەك دەيدۇ. مەسىلەن، تىلكە، لەيتە، كەئەننە ئوخشاش. مانا بۇ تىلكە، لەيتە، كەئەننە دېگەن، بۇنىڭكى مەنىسىدە ھەرپ نېمە بار؟ پېئىل بار. ئەمما پېئىلنىڭكى ھەرپى يوق، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. مەسىلەن، تىلكە دېگەن ئىسىم ئىشارەت. ئىسىم ئىشارەت بولغاندىن كېيىن بۇ ئىسىم ئىشارەت ئەل مۇشار ئىلەي بولىدۇ. مەسىلەن، تىلكە ھىندۇن دېسەك، مەسىلەن، تىلكە زەيدۇن دېسەك، تىلكە ھىندۇن دېسەك، مانا ئاشۇ ئايال دېگەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئىشارەت قىلغان ھېلىقى كىشى كىم؟ شەخسى، يەنى ھىندى دېگەن گەپ بولدى. تىلكە ئەل مۇشار ئىلەيھا دېگەنچۇ گەپ بولىدۇ. مەسىلەن، لەيتە زەيدەن قائىمۇن. كاشكى زەيد ئۆرە تۇرغۇچى بولغان بولسا ئىكەن دېگىنى نېمە دېگەن گەپ؟ ئەتەمەننا. مەن زەيدنىڭكى ئۆرە تۇرۇشىنى نېمە قىلىمەن؟ ئارزۇ قىلىمەن دېگەن مەنىدە بولىدۇ. بۇ ئەل مۇشار ئىلەي ئەتەمەننا دېگەن، مانا بۇ يەردىكى تىلكە لەيتىنىڭكى ھەرپى يوق. ھەرپىنى ئۆزىگە ئالمىدى. ئۇنىڭ مەنىسى ئۆزىگە ئالدى، يەنى مەنىسى ئۇقتۇردى. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە، بۇنداق بولغاننىڭ ئۆزىدە، بۇنىڭكى، مانا بۇ نېمە، ھالنىڭ ئۆزى بۇنىڭ بېشىغا چىقمايدۇ. مەسىلەن، تىلكە ھىندۇن مۇجەررەدەتەن. مانا بۇ شۇ ھىندىخاندۇر، مۇن مۇجەررەت بولغان، يالغۇز بولغان ھالەتتە دەپتۇ. بۇ دۇرۇس. تىلكە ھىندۇن مۇجەررەدەتەن دېسەك دۇرۇس. ئەمما مۇجەررەدەتەن تىلكە ھىندۇن دېسەك بۇ نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇ يەردە مۇجەررەدەتەن دېگەن بۇ ھالنى ئامىل قىلغان، مانا ئامىل قىلغان تىلكە. تىلكە دېگەن نېمە؟ ھەرپ. بۇنىڭكى مەنىسى ھەرپ بولسا، بۇنىڭ مەنىسى نېمە؟ پېئىل. پېئىل بولغاندىكى مەنىۋى تەرەپكە پېئىلچۇ ئامىل بولدى دەيمىز. ئۇنداق بولغاندىكى بۇ يەردە مۇجەررەدەتەن تىلكە ھىندۇن دېيىشنىڭ ئۆزى خاتا. بۇنداقچۇ كەلمەيدۇ. ئەمدى لەيتە زەيدەن ئەمىرۇن ئەخۇكە. كاشكى زەيد ئەمىر بولغان ھالەتتە سېنىڭكى نېمەڭ ئۇ؟ مېنىڭ قېرىندىشىڭ دەپتۇ. دەپتۇ. مانا، لەيتە زەيدەن ئەخۇكە ئەمىرەن دەپ كېلىشى كېرەك. ئۇنداق كەلمەي، نېمە دەپتۇ، مەسىلەن، ئەمىرەن لەيتە زەيدەن ئەخۇكە دېسە خاتا. ئەمىر بولغان ھالەتتە كاشكى زەيد سېنىڭ قېرىندىشىڭ بولسا كېرەك دېسە بۇ خاتا. چۈنكى تىلگە نېمە؟ ئىسىم ئىشارەت. ئىسىم ئىشارەت بولغاندىكى بۇ ئۇشىرۇ دېگەننىڭكى مەنىسىدە بولدى. بۇنىڭكى ئامىلى تىلكە بولغاندىكىن ئۇنىڭ بېشىغا مانا ئەمىرەننىڭكى چىقىۋېرىشى نېمە ئۇ؟ خاتا. مەسىلەن، كەننە دېدۇق. كەننە زەيدەن راكىبەن ئەسەدۇن دەپتۇ. مەسىلەن، كەننە زەيدەن ئەسەدۇن راكىبەن. مەسىلەن، كەننە زەيدەن راكىبەن ئەسەدۇن. گوياكى زەيد، مەن ئۇلاغ مىنگەن ھالەتتە يولۋاستۇر دەپتۇ. كەننە زەيدەن ئەسەدۇن راكىبەن دەپ كېلىشى كېرەك. لېكىن بۇنىڭكى بېشىغا راكىبەن كەننە زەيدەن راكىبۇن دېيىشنىڭكى ئەسەدۇن دېيىشنىڭ ئۆزىچۇ نېمە ئۇ؟ خاتا. بۇ نېمە قىلالمايدۇ؟ ئەمەلچۇ قىلالمايدۇ. مانا لەيتە زەيدەن ئەمىرۇن ئەخاكە دەپتۇ مانا. تىلكە ھىندۇن دەپتۇ. مەسىلەن، دەپتۇ. بۇ نېمە قىلدى ئۇ؟ تۈگىدى. ئەمدى ئاز بولدى. سەئىدۇن مۇستەقىررەن پى ھەجەر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ نېمە ئۇ؟ ئاز. يەنى سەئىد شۇ مۇستەقىر بولغان ھالەتتە ھەجەر دېگەن شەھەردىدۇر دەپتۇ. ئەمدى بۇ يەردە مانا مۇستەقىررەن دېگەن ھال. ئۇنىڭكى نېمىسى ئامىل ھالى پى نېمە؟ ھەجەر. زەرپ. چۈنكى بۇ زەرپ پى بولسىمۇ ئۇنىڭكى تەھتىدە، يەنى ئىستەقەررە ياكى كائىنۇن ياكى مۇستەقىررۇن دېگەن نەرسە تەقدىر. ئامىل مەنىۋى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەر چاغنىڭ ئۆزىدە ھال بولۇپ كەلگەن ۋاقتىدا، مانا زەرپ بولۇپ كەلگەن ئامىلنىڭكى بېشىغا، مانا نېمە دەپ، مۇستەقىررەن دەپ پى ھەجەرنىڭ بېشىغا، ئەسلى قائىدە بويىچە سەئىدۇن پى ھەجەرە نېمە مۇستەقىررەن دېيىش كېرەك. ئۇنداق دېمەي، پى مۇستەقىررە دېگەن مەنىۋى ئامىل بولغان، مانا بۇنىڭكى بېشىغا سەئىدەن دەپ، ئۇنداق مۇستەقىررەن دەپ چىقىۋېرىش نېمە ئۇ؟ ناھايىتى ئاز كېلىدۇ. ئەمما جۈملىنىڭ بېشىغا كىرىش قەتئىي نېمە ئەمەس، ئانىڭدەك دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ونحو زيد مفردا أنفع من أمر معانى مستجاز لن يهن. زەيدۇن مۇفرىدەن ئەنپەئۇ مىن ئەمرىن مۇئانەننىڭ ئوخشىشى ماجازدۇر. ھەرگىز نېمە قىلىپ قالما بۇ ئاجىزلىقچۇ قىپچۇ قالما. دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا مانا بۇ ھالنىڭكى ئامىلى ئەگەر ئىسىم تەپزىل بولسا، بۇ ئىلگىرى بولمايدۇ دېگەن. ئەمدى مانا دەيدۇ، مۇشۇنداق بىر ئىسىم تەپزىل بولۇپ كەپتۇ. ئىسىم تەپزىلنىڭكى ئۆزى ئىككى دانە ھالغا ئامىل بوپتۇ. ئىككى دانە ھالغا ئامىل بولۇپ، ئۇ چاغدا بىر ھال تۆپىگە چىقىپتۇ، مەسىلەن، ئىسىم تەپزىلنىڭ. يەنە بىر ھالنىڭكى ئۆزى كەينىدە بوپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مۇستاجاز. يەنى ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەرەب تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ كېلىدۇ دەيمىز. مەسىلەن، زەيد يالغۇز بولغان ھالەتتە مەنپەئەت قىلغۇچىراقتۇر ئۆمەردىن، ياردەم بېرىلگەن ھالەتتىكى ئۆمەردىن زەيد يالغۇز بولغان ھالەتتىكى زەيد ياخشى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى مۇپرىدەن دېگەن بۇ ھال بولدى. بۇنىڭكى ئامىلى ئەنپەدىن ئىبارەت ئىسىم تەپزىل بولدى. ئەسلى بۇ كېيىن كېلىشى كېرەك. لېكىن ئەنپە دېگەن ئىسىم تەپزىلنىڭ ئىككى دانە نېمىسى بار، مەمۇلى بولغان ھال بار. بىرسى بېشىدا مانا، نېمە ئۇ؟ مانا مۇپرىدەن. يەنە بىرسى كېيىندىكى مۇستائانەن. مانا مۇشتاق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنى نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. والحال قد يجيء ذا تعدد لمفرد فاعلم وغير مفرد. ھال بەزىدە كېلىدۇ، ئۇ ھال تەئەددۇتنىڭكى ئىگىسى بولغان ھالەتتە بىر مۇپرەت ئۈچۈن، يەنى تەك بىر زىلال ئۈچۈن. بىلىپ قوي ۋە مۇپرەتنىڭ غەيرى ئۈچۈنچۇ بوپچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا مانا، زىلھال دېگەن قانداق بولىدۇ؟ قانداق بولغان ۋاقتىدا ئۇ ھالنىڭكى ئىگىسى بولىدۇ، قانداق بولغاندا بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ھالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئامىل بولغان نەرسە تۆپىسىگە چىقسا بولامدۇ، بولمامدۇ؟ قانداق ۋاقىتتا بولىدۇ، قانداق ۋاقىتتا بولمايدۇ؟ بۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ھال كۆپ كەلگەن بولسا، ھالنىڭكى ئۆزى ئەسلى قائىدە بويىچە زىل ھالمۇ بىر، ھالمۇ بىر كىشى بولۇپ كېلىشى كېرەك. قانداق؟ مەسىلەن، جاء زەيدۇن راكىبەن. كەلدى زەيد ئۇلاق مىنگەن ھالەتتە دېسەك، مانا زەيدۇننىڭكى ئۆزى مانا مۇپرەت. ئۇ تەسنىيە جەمئىيچۇ ئەمەس، يا ئىككى ئەمەس. ئەمما راكىبەنمۇ ئۇمۇ شۇنداق. ئەسلى مۇشۇنداق كېلىشى كېرەك. ئەمدى مانىدا دەيدۇ. ھال بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتەئەددىد بولۇپ كېلىدۇ بىر مۇپرەت ئۈچۈن. يەنى زىلھال بىر، ئەمما ئۇنىڭكى ھال بولۇپ كەلگەن ئىسىم بىر قانچە بولۇپ كېلىدۇ. مەسىلەن، قانداق؟ مەسىلەن، جاء زەيدۇن راكىبەن ضاحىكەن. كەلدى زەيد، ئۇلاق مىنگەن ھالەتتە، كۈلگەن ھالەتتە دېسەك، يەنى زەيد دېگەن مانا زىلھال بىر بولدى. راكىبەن ۋە زاھىكەن دېگەن ھال نېمە بولدى؟ ئىككى بولدى. مۇنداق بولۇپ كېلىدۇ. ياكى غەيرىي مۇتەئەددىد مۇفرەت بولغان ھالەتتە. بىر بولماي، ئۇ زىلھالمۇ بىر قانچە، ئىككى، ئۈچ، مۇشتاقچۇ بولۇپ كېلىدۇ. ھالمۇچۇ شۇنداق بولۇپ كېلىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى، مانا مۇشۇ يەردە لەقىتۇ ھىندەن مۇسئىدەن مۇنھەدىرەتەن. بۇما شۇ. ئۇچقاچتىم مەن ھىندىغا ئۆرلىگەن ھالەتتە، پەس بولغان ھالەتتە دەپتۇ. ما نېمىدە. ئۇ چاغدا مەن مۇسئىدەن دېگەن لەقىتۇ دېگەن مېنىڭ بولدى، زىلھال بولدى، بۇنىڭدىن پائىلدىن ھال، زىلھال ئۇ. مانا بۇ بېرىپتۇ. ھىندۇن دېگەن بۇ مەپئۇل. ئۇنداق بولغاندىكىن بۇ زىلھال مۇنھەدىرەتەن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇ ھال. بۇنىڭكى ھالنىڭكى ئىگىسى ھىندۇ بولغان بولدى. ئانداق بولغاندىكىن مانا نېمە بوپتۇ ئۇ يەردە؟ زىلھال، يەنى ئىككى بوپتۇ، ھالمۇ ئىككى بوپتۇ. مانا مۇشتاق بوپچۇ نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. سىز بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ئۇقۇۋېلىڭ. دەيدۇ ئەمدى. وعامل الحال بها قد أكد في نحو لا تعث في الأرض مفسدا. ھالنىڭكى ئامىلى شۇ ھال بىلەن شۇ ھالنى جەزمەن تەكىتلەندى، تەكىتلىدى. ئۇ نېمە؟ ئۇ ئامىل. جەزمەن تەكىتلەندى. مانا ھالنىڭكى ئامىلى شۇ ھال بىلەن جەزمەن تەكىتلەندى. ئۇ نېمە؟ ھال. ھال نېمە قىلىندى؟ تەكىتلەندى. ياكى ئامىل. ئامىل نېمە قىلىندى؟ تەكىتلەندى. لا تەئسە فىل ئەرزى مۇفسىدەن دېگەن ئوخشىدى. يەنى بۇزۇق ئىش قىلمىغىن سەن زېمىندا بۇزغۇنچى بولغان ھالەتتە دەپتۇ. ما يەردە دەيدۇ ئەمدى، بىرسى ئامىل ھال بار، ھالنىڭ ئامىلى، يەنە بىرسى ھال بار. بۇ ئىككى. ئۇنداق بولغاندا بەزى ۋاقىت ئۆزىدە ما ھالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئامىلى بولغان ئاشۇ ھالنى كۈچلەندۈرۈپ كېلىدۇ دەيدۇ. كۈچلەندۈرۈپچۇ كېلىدۇ. مانا مۇشۇنىڭدەك، لا تەئسە فىل ئەرزى مۇفسىدەن دېگەن گەپ، بۇزۇق ئىش قىلما، زېمىندا بىر بۇزۇق ئىش قىلماقلىقى. ئۇنداق بولغاندىكىن مۇفسىدەننىڭ مەنىسىمۇ بۇزۇق ئىش قىلىش. تەئسەنىڭ ئۆزىمۇ بۇزۇق ئىش قىلىش. بۇنى قەتئىي قىلما دەپ، مانا مۇفسىدە دېگەن ئۆزىدىكى ئامىل بولغان لا تەئسەدىكى ئۆزى كۈچلەندۈرۈپ كەلدى. مۇشتاقچۇ بار. بۇنىڭ ئوخشىدىگىنى، نېمە دېگەن گەپ بۇنىڭ ئوخشىدىگىنى؟ يەنى ئۇنىڭكى ئامىل ھالنىڭكى ئۆزى لەپزىسى باشقا، ھالنىڭكى ئۆزىنىڭكى لەپزىسى باشقا. مەسىلەن، ئەسا ياسى دەيدۇ، يەنى بۇزۇق ئىش قىلدى دېگەن گەپ. بۇنى ئەپسەدە يۇپسىدۇ دېگەن نېمىدە؟ مەنىدە، يەنى پەسەت، بۇزۇلدى دېگەن گەپ. ئىككىسىنىڭ لەپزى ئوخشىمايدۇ، مەنىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. لەپزى ئوخشىماي، ئامىلنىڭكى ھالى بىر خىل، لەپزىدە، ھال بولۇپ كەلگەن، ئۇ ھالنىڭكى مەنىسى ئوخشاش بولسىمۇ، لەپزى باشقا. مانا مۇشۇنداق بولۇپ كەلگەن ۋاقتىدا مەنىدە، ئامىل ھالنى نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرۈپ كېلىدۇ. بۇنداقچۇ دۇرۇس. بۇ دەيدۇ ئەمدى. وإن تؤكد جملة فمضمر عاملها ولفظها يؤخر. ۋە ئەگەر تەكىتلەنسە جۈملىنى، پەس يوشۇرۇندۇر، بۇ جۈملىنىڭكى ئامىلى نېمىدۇر؟ ئۇ يوشۇرۇندۇر. ۋەلىكىن بۇ جۈملىنى نېمە قىلىنىدۇ؟ لەپزىسىنى كېيىنچۇ كەلتۈرۈلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا مانا ھال بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا، بەزى ۋاقتىمىزدا بۇ ھال ئۆزىنىڭكى ئامىلى بولغان، ئاشۇ ھالنىڭكى ئامىلى بولغان ئامىلنى كۈچلەندۈرۈپ كەلگەن. قانداق چاغدا؟ ھال بولۇپ كەلگەن، ھالنىڭكى لەپزىسى، ئامىل بولۇپ كەلگەن، ئامىل بولغان، پېئىلنىڭكى نېمىسىگە ئوخشىمايدىكەن، مەنىدە ئوخشايدىكەن، بۇنداقچۇ بولۇپ كېلىدىكەن. ئەمدى، يەنە مانا دەيدۇ، بەزى ۋاقىت ئۆزىدە جۈملە بولۇپ كېلىدۇ، شۇ جۈملىنىڭ ئۆزى شۇ زىلھالنى كۈچلەندۈرۈپچۇ كېلىدىغان ئىشچۇ بار دەيدۇ. مەسىلەن، ئەگەر كۈچلەندۈرسە جۈملىنى، پەس مۇزمەردۇر ئۇنىڭكى ئامىلى. ئۇنىڭ ئامىلى نېمە ئۇ؟ مۇزمەر. ئۇ يەردە نېمە ئۇ؟ يوشۇرۇن. لېكىن ئۇنىڭكى لەپزىسى، يەنى جۈملە بولۇپ كەلگەن ھالنىڭكى ئۆزى ئامىل ھالدىن جەزمەن كېيىن نېمە قىلىدۇ؟ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، زەيدۇن ئەخۇكە ئەتۇفەن دەپتۇ. زەيد سېنىڭكى قېرىندىشىڭدۇر، مانا مېھرىبان بولغان ھالەتتە دەپتۇ. مۇشۇ ئادەمدە ئەتۇفەن دېگەن زىل ھال بولدى، ھال بولدى. بۇ جۈملە. بۇ جۈملە ئۆزى ئەتۇپەن دەپ، بۇنىڭكى ئۆزى ئەتۇپەن دەپ، مانا يالغۇز بولسىمۇ بۇ جۈملىنىڭكى نېمىسىدە، بۇ جۈملىنىڭكى مەنىسىدە. جۈملىنىڭ مەنىسى بولغاندىكىن يۇقىرىقى بۇ جۈملىنى، بۇ ھالنىڭكى ئۆزى بۇ ئامىل بولغان، بۇ ھېلىقى زەيدۇن ئەخۇك دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ كۈچلەندى. چۈنكى زەيد سېنىڭ بۇرادىرىڭ دېگەن، زەيد بۇرادىرى دېگەن گەپ بولدى. ئەتۇپەن دېگەن، يەنى بۇ يەردە نېمە دېگەن گەپ بۇ؟ زەيدنىڭكى زادى ئاش مېھرىبان بولغانلىقىڭ ھالەتتە سېنىڭ قېرىندىشىڭ دېگەن، زادى قېرىنداش نېمە بولىدۇ ئۇ يەردە؟ مېھرىبان بولىدۇ بىر-بىرسىگە. ئۇنداق بولغاندا ئەتۇپەن ئۇنى نېمە قىلدى؟ كۈچلەندۈردى، مۇشۇنداق بولۇپچۇ كېلىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتۇپەننىڭكى ھال بولغان بولدى، بۇنىڭكى ئامىلى نېمە؟ مەھزۇپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئامىلى نېمە دەيمىز ئۇنى؟ مەھزۇپچۇ دەيمىز. ئۇ يەردە پېئىلنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئا يەردە ئەتۇپەننى زىر ئوقۇتقان ئامىلنىڭكى، زىر ئوقۇتقان ئامىل يەردە يوشۇرۇن. ئۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ ئەھەققۇھۇ ئەتۇپەن. زەيد سېنىڭ قېرىندىشىڭدۇر. مەن ئۇنى مېھرىبان بولغان ھالەتتە ھەق ئېتىمەن دېگەن گەپ. مەن ھەق ئېتىمەن دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئەھەققۇھۇ، ئەھەققۇ دېگەن بۇ ئامىل، ئەتۇپەننىڭ بېشى نېمە ئۇ؟ مەھزۇپچۇ بولىدۇ. ئەمما بۇ ئۆزىنىڭ ئالدىدىكى جۈملىنى كۈچلەندۈرۈپ كەلگەن بار جۈملىدىكى ھالنىڭكى ئۆزى، ئانىڭكى كەينىدە كېلىدۇ ھەرگىز. كەينىدىچۇ كېلىدۇ. يەنى نېمە دەپ؟ زەيدۇن ئەخۇكە ئەتۇپەن دەپ كېلىدۇ. ھەرگىز ئەتۇپەن، زەيدۇن ئەخۇكە دەپ، زەيدۇن ئەخۇكەنىڭكى بېشىغا چىقىۋالمايدۇ. بۇ چىقىش قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. سىز بۇنى نېمە قىلىڭ ئۇنى؟ مانا بۇنىچۇ بىلىۋېلىڭ دەيدۇ ئەمدى. وموضع الحال تجيء جملة كجاء زيد وهو ناو رحلة دەپتۇ. ئەمدى يۇقىرىدا ما گەپنىڭ ئۆزىدە ھالنىڭكى ئۆزى بەزى ۋاقىتتا مۇپرەت بولماي جۈملە بولۇپچۇ كېلىدىكەن دېدۇق. جۈملە بولۇپچۇ كېلىدىكەن. چۈنكى ئەتۇپەننىڭكى بېشىدا مانا ئەھقۇھۇ دېگەن نېمىچۇ بار دەپ ئاشۇ يەردە نېمە قىلدۇق ئۇ يەردە دېدۇق. دېگەندىكى دېمەك، يەنى دېمەك، ما يەردە ھالنىڭ ئۆزى مۇپرەت بولماي جۈملە بولۇپ كېلىدۇ دېگەن گەپ چىقىدۇ. جۈملە بولۇپ كەلگەندىكى يۇقىرىقى ئامىل بولغان ئۇمۇ بىر جۈملە، بۇمۇ بىر جۈملە. ئىككىسى ئايرىم-ئايرىم بىر جۈملە. ئۇنداق بولغاندىكىن ئايرىم-ئايرىم بىر جۈملىنىڭكى ئۆزىنى ئايرىم-ئايرىم چۈشىنىش كېرەك. لېكىن بەزى ۋاقىتتا ئىككىنچى جۈملە كەلگەن ۋاقىتتا ئۆزى مۇستەقىل بولسىمۇ، لېكىن ئانىڭغا باغلىق بىر مەنىنى بىلدۈرۈپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جەزمەن رابىتە بولۇشى كېرەك. ئەمما جۈملە ئانىڭ چىگىلىدۇ دەيدىغان ھالدا. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. كەلدى ھەم دەيدىكى، ھالنىڭكى ئورنىدا مانا كېلىدۇ جۈملە بولغان ھالەتتە. مانا ھالنىڭكى ئورنىدا جۈملە بولغان ھالەتتە كېلىدىغان ئىش بار. ھال دېگەن مۇپرەت بولىدۇ. مۇپرەتنىڭكى ئورنىدا بەزى ۋاقىتتا جۈملە ھال بولۇپ كېلىدۇ. بۇنى ئۇقۇپ قويۇڭ دەيدۇ. بۇنداقچۇ بار. ئىللاكى ھالنىڭ ئۆزى مۇپرەت كېلىدىغان ئىشچۇ يوق. مەسىلەن، نېمىدە؟ جا زەيدۇن ۋە ھۇۋە ناۋىن رىھلەتەھۇ، رىھلەھۇ دەپتۇ. كەلدى زەيد، ۋاھال ئولكى ئۇ زەيد، مانا نىيەت قىلغۇچىدۇر ئۆزىنىڭكى مېڭىشىنى، سەپەر قىلىشنى دەپتۇ. دېسە، مانا جا زەيدۇن بىر جۈملە. مانا ۋە ھۇۋە ناۋىن رەھلەھۇ دېگەن ئۇ بىر جۈملە. مانا بۇ نېمە بولدى؟ ئىككى جۈملىچۇ بولدى. ئىككى جۈملە بولغاندىن كېيىن ئەسلى جائە زەيدۇن ناۋىيەن رەھلەھۇ دەپ كېلىشى كېرەك. كەلدى زەيد، مانا ئۆزىنىڭكى مېڭىشىنى نىيەت قىلغان ھالەتتە دەپ ئەسلى بۇ مۇپرەت. مۇپرەت بولماي مۇشۇنداق جۈملە بولۇپ كېلىدۇ. جۈملە بولۇپ كېلىدىغان مۇشۇنداق ئاشۇ مۇپرەتنىڭكى ئورنىدا، مانا ناۋىيەن رەھلەھۇ دېگەننىڭ ئورنىدا ۋە ھۇۋە ناۋىن رەھلەھۇ دەپ جۈملە بولۇپ كېلىدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. يەنى جۈملە ھال بوپچۇ كېلىدۇ. قانداقكى مۇپرەتچۇ كەلگەندەك دەيدۇ. بۇنى نېمە قىلىڭ ئۇنى؟ مانا ئۇنىچۇ بىلدۈرۈڭ. ئۇنىچۇ ئۇقۇپ قويۇڭ. يەنى ئىللاكى ھالنىڭكى ھەممىسى ئۇ مۇپرەت بولۇپ كېلىدىغان ئىش ئەمەس. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ھەتتا جۈملە بوپچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. وذات بدء بمضارع ثبت حوت ضميرا وما ومن الواو خلت. وذات واو بعدها انوي مبتدأ له المضارع اجعلا مسندا دەپتۇ. ئەمدى باشلانغاننىڭكى ئىگىسى بولغان ھال مۇزارى بىلەن كى سابىت بولدى. يەنى مۇزارى نېمىكەن؟ سابىت بوپتۇ. سەبەتە. يەنى نېمە بوپتۇ؟ مۇجەب بوپتۇ. مەنپىي بولماپتۇ. مانا مۇجەب بولغان بىر مۇزارىنىڭكى ئۆزى جۈملە ھال بولۇپ، ئۇنىڭكى بېشىدا مۇشۇنداق مۇزارىچۇ باشلىنىپچۇ كېپتۇ. كەلگەن بولسا قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ كەلگەن بولسا مۇنداق بولىدۇ دەيدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جۇغۇلغان بولىدۇ. بۇ مۇزارى مۇسبەت بولغان جۈملە ھال بىر زىمىر جۇغۇلغان بولىدۇ. يەنى ئۇنىڭ ئىچىدە بىر زىمىر بار. مەسىلەن، جاء زەيدۇن يەضھەكۇ. كەلدى زەيد ھالىتىكى كۈلىدۇ دېدۇق. جاء زەيدۇن يەضھەكۇ دېگەندىن كېيىن يەضھەكۇ جۈملە ھال بولغان بولدى. جۈملە ھال بولغاندىن كېيىن بۇ مۇزارى بىلەن باشلاندى. بۇ مۇسبەت بولدى. لاچۇ يوق. يەنى لا يەزھەكۇ يوق. يەزھەكۇ دەپ مۇسبەت. مۇشتاق بولغان بولسا، مانا زىلھالغا چىگىدىغان يەزھەكۇنىڭكى تەھتىدە بىر زىمىر بولۇشى كېرەك. ئۇ قاۋۇم، مانا جاء زەيدۇن يەزھەكۇ دېگەن گەپ، كەلدى زەيد ھالىتىكى كۈلىدۇ، ئۇ زەيد دېگەن يەزھەكۇنىڭ تەھتىدىكى زىمىر، زەيد يانىدۇ. مانا مۇشتاقچۇ بوپچۇ كېلىدۇ. رابىت، ئۇنى چىگىدىغان رابىت، نېمە ئۇ يەزھەكۇنىڭكى تەھتىدىكى نېمە ئۇ زىمىر. بۇ بولىدۇ. ۋەيلە ۋادىن خالىي بولىدۇ ئۇ مۇزارى. جۈملە مۇزارىچۇ كەلگەن ھالچۇ، بۇنداقچۇ نېمە بولىدۇ؟ ۋادى خالىي بولىدۇ. يەنى، جاء زەيدۇن ۋە يەزھەكۇ دېيىش خاتا. جاء زەيدۇن يەزھەكۇچۇ دەيمىز. بۇ يەردە يەزھەكۇنىڭكى زەيدۇنغا چىگىلىدىغان، تۇتۇپ تۇرغان چىگكۈچ نېمە ئۇ؟ يەزھەكۇنىڭ تەھتىدىكى زىمىر. ھەرگىز ۋانى ئەكىرىپ، ۋانىڭكى ئۆزى ئانىڭكى ۋا ھالىيە دەپ ئۇندا چىگىشچۇ كەلمەيدۇ. مۇسبەت مۇزارى بولغان ۋاقىتتا جۈملىنىڭ بېشى دەيدۇ. وذات واو بعدها انوي مبتدأ له المضارع اجعلا مسندا دەيدۇ. ئەمدى ۋانىڭكى ئىگىسى بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا جۈملە ھال. ھالنىڭ، ۋانىڭ ئىگىسى بولۇپ كېپتۇ، يەنى مۇزارىنىڭكى، مۇسبەت مۇزارىنىڭ ئۆزى ۋا بولۇپ كېپتۇ، ئەمما ۋانىڭ ئىگىسى بوپتۇ. يەنى ۋا بولۇپ كېپتۇ. كەلگەن بولسا، بۇ نېمىدىن كېيىن؟ ۋادىن كېيىن. شۇ ۋادىن كېيىن سەن نىيەت قىلغىنسەن بىر مۇسنەتنى. ئۇنىڭ ئۈچۈن، شۇ مۇزارى ئۈچۈن بىر مۇسنەت نېمە قىلغىن؟ نىيەت قىل. مەسىلەن، قانداق كېپتۇ ئەرەب تىلىدا؟ جاء زەيدۇن ۋە يەزھەكۇ دەپ كېلىپ كەتتى بىر يەردە. كەلگەن بولسا، بۇ قانداق گەپتۇ؟ بۇ يەردىكى مۇزارى مۇسبەت بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ يەر ۋا كەلمەيدۇ، ئۇنىڭ تەھتىدىكى زىمىر زىلھالغا چىگىدۇ دەپ ئوقۇغانتۇق، ئەمدى ۋا كېلىپ كەتتى يا، دەپ ئاشتاق كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق نىيەت قىلسا ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ۋە يەزھەكۇ دەپ كەلگەن بولسا، مانا ۋا بىلەن يەزھەكۇنىڭكى ئارىلىقىدا چۈشۈپ كەتكەن بىر مۇبتىدا بار. شۇنداقمۇ ئەمدى؟ بىر مۇبتىدا بار. مانا نىيەت قىلىنسا بىر مۇبتىدانى ئۇنىڭ ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن بىر مۇبتىدانى نېمە قىلىسەن؟ ۋە. ۋە ھۇۋە يەزھەكۇ دەپ ۋە دېگەن ئەشيا نىيەت قىلسەنكىن، مۇزارىنىڭ ئۆزىنى مۇسنەت قىلسەن. يەنى مۇزارىنى خەبەر قىلسەن، ۋەنى مۇبتىدا قىلسەن، ۋە ئايەتتە چۈشۈپ كەتتى دەيسەن، شۇنىڭ بىلەن جاء زەيدۇن ۋە يەزھەكۇ دېگەن گەپ، ۋە ھۇۋە يەزھەكۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى چۈشۈپ كەتكەن نەرسە ۋە بولدى. بۇنداق بولىدىغان ئىشمۇچۇ بار، ئىشتاقچۇ كېلىپ قالغان بولسا دەيدۇ. مانا بۇ جىق ئەسقاتىدۇ ئەرەب تىلىدا قۇرئانى كەرىمنى چۈشىنىش، ھەدىس رەسۇلۇللانى چۈشىنىش جەھەتتە مانا مۇشۇ قائىدىنىڭ ئۆزىنى بىلەن ئوقۇۋېلىش كېرەك. وجملة الحال سوى ما قدم بواو أو بضمير أو بهما دەيدۇ. بۇ بىر قىسقا گەپ، ناھايىتى جىق گەپ چىقىدۇ. ئەمدى جۈملە ھال. يەنى ھالنىڭكى جۈملە بولۇپ كېلىشى، بىر نېمەسىدىن باشقىكى ئىلگىرى قىلىندى ئۇ نەرسىنى. يۇقىرىدا بىز ئىلگىرى قىلدۇق. ئىلگىرى قالغان نەرسە نېمە؟ مانا ھالنىڭ ئۆزى مۇزارى مۇسبەت بولغان ۋاقتىمىزدا ئۇنىڭدا ۋا كەلمەيدۇ دېدۇق. ئەگەر ۋا كېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى ۋا بىلەن مۇزارىنىڭ ئارىلىقىدا بىر چۈشۈپ كەتكەن بىر مۇبتىدا مەھزۇپ دەيدىغان بولدۇق. ئەمدى بۇنىڭدىن باشقا، بۇنىڭ باشقا نېمە بوپتۇ؟ مەسىلەن، جۈملىنىڭكى ئۆزى، جۈملىنىڭ ئۆزى مۇزارى مەنپىي بوپتۇ. مەسىلەن، يەزھەكۇ، لا يەزھەكۇ مۇنداق بوپتۇ. يا مازى بوپتۇ، يا مۇسبەت بوپتۇ، يا مازى مەنپىي بوپتۇ، جۈملە ئىسمىيە بوپتۇ. يەنى بەش خىل. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋا بىلەن بولىدۇ. ئۇ چاغدا جۈملە ئۇنىڭ بېشىغا ۋا ئەكېلىمىز. نېمە دەپ؟ جاء زەيدۇن لا نېمە؟ لا يەزھەكۇ دېگەن يەردە ۋە لا يەزھەكۇ. مانا كەلدى زەيد، ۋاۋۇل كۈلمەيدۇ. ياكى بولمايدۇ. نېمىدە؟ جۈملە ئىسمىيە بولۇپ كېپتۇ. جۈملە ئىسمىيە بولۇپ كېپتۇ. كەلگەن ۋا ئەكېلىمىز. نېمە دەپ؟ جاء زەيدۇن ۋە ئەمرۇن قائىمۇن. كەلدى زەيد، ۋاۋۇل ئۆمەر ئاخۇن ئۆرتۈگۈچى. مانا. ئەمرۇن قائىمۇن دېگەن گەپ ئانى جۈملە بولدى، ئانىڭ چېگرىسى ۋانى ئەكەلدۇق. ياكى مازى يوپتۇ. قانداق گەپ؟ مەسىلەن، جاء زەيدۇن ۋە ئەمرۇن قامە دېگەن ۋاقتىدا كەلدى زەيد، ۋاۋۇل ئۆمەر ئاخۇن تۇرغان ئىدى دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا جاء زەيدۇن ئەمرۇن قامە دېسەك بولمايدۇ. ئۇنىڭ بېشىغا ۋانى ئەكېلىمىز. مەيلى ئۇ مازىنىڭ ئۆزى مەنپىي بولسۇن ياكى مۇسبەت بولسۇن يا مانا، ئەمرۇن قائىمۇن دەپتۇ يا ئەمرۇن غەيرۇ قائىمىن دەپتۇ. مۇشۇنداق كەلگەن ۋاقىتتا ئۇنىڭكى بېشىغا زىلالىغا چىگىدىغان ئامىلنى، ھەرپنىڭ ئۆزى ۋا كېلىشى كېرەك. زىمىرچۇ كەلمەيدۇ. دەيدۇ. ياكى بولماي، يا مۇزمەر بولىدۇ دەيدۇ. ئۇ چاغدا زىمىرنىڭ ئوچۇق ئاشكارىچۇ كېلىشىچۇ، ئەكېلىشىچۇ كېرەك. مەسىلەن، جاء زەيدۇن ئەبۇھۇ قائىمۇن. كەلدى زەيد، ئۇ ھالىكى ئۇ زەيدنىڭ ئاتىسى ئۆرتۈگۈچىدۇر دېدۇق. ئەبۇھۇ قائىمۇن دېگەن جۈملە بولغان بولدى. بۇنىڭكى ئىچىدە بىز زىلالىغا يانىغا بىر زىمىرچۇ بولغان بولدى. ياكى بولمايدۇ. شۇ ئىككىلىسى. يا زىمىر، زىمىر شۇنىڭدەك ئۇنىڭ بىلەن ۋاۋ بىلەن بىللە كېلىدۇ. نېمە دەپ؟ جاء زەيدۇن ۋە ئەبۇھۇ قائىمۇن. كەلدى زەيد، ۋاۋۇل ئۇنىڭ ئاتىسى قائىمدۇر دېسەك، يەنى ئەبۇ قائىمۇندا ھەم ۋاۋا ھەم ھۇ دېگەنچۇ زىمىر بار. زىلالىغا چىگىدىغان. مانا مۇشتاق قىلىپ نېمە قىلىدۇ ئۇ؟ كېلىدۇ. رابىتچۇ مۇشتاقچۇ بولىدۇ. قانداق بولغان چاغىمىزدا؟ مۇزارى مۇسبەت بولمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئەگەر مۇزارى مۇسبەت بولسا جۈملىنىڭ ئۆزى، مانا يۇقىرى دېگەندەك، ئۇنىچۇ ۋانى ئەكېلىشكە بولمايدۇ. ئەكېلىشكە بولمايدۇ. ئەمما ئۇ مۇزارى مۇسبەت بولۇپ ۋاۋ بىلەن كېلىپ قالغان بولسا، جەزمەن ئۇنىڭكى ئالدىدا، يەنى ۋاۋ بىلەن ئاشۇ مۇزارىنىڭكى ئارىلىقىدا بىر مۇبتىدا مەھزۇپ دەيمىز. ئۇ چاغ جۈملە ئىسمىيە بولىدۇ. جۈملە ئىسمىيە ھال بولغاندىن كېيىن ئۇ چاغدا ما قائىدىگىچە چۈشىدۇ. بۇچۇ، مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. والحال قد يحذف فيما فيهما عمل، وبعض ما يحذف ذكره هزل دەيدۇ. ھال بەزى ۋاقىت ئۆزى چۈشۈرۈلىدۇ. مانا ئانداق بىر نېمىسىكى شۇ ھالدا ئەمەل قىلدى. ھالدا ئەمەل قىلغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ھالنىڭكى ئامىلى. بەزى ۋاقىت ئۆزىدە ھالنىڭكى ئامىلى چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. پەقەتلا شۇ ھال بولىدىكەن، ئۇ چاغدا ئامىل بولىدىغان ئىش چۇ يوق. مەسىلەن، كەيپە جىئتە دەپتۇ بىر ئادەم. قانداق كەلدى دېسە نېمە دەيدۇ؟ راكىبەن ياكى ماشىيەن ياكى ھاپىيەن دەپ كېلىدىغان گەپ. نېمە دېگەن گەپ؟ قانداق كەلدى ئۇ يەردىن دېسە نېمە دەيمىز؟ مېڭىپ دەيمىز. ماڭغان ھالەتتە دەيمىز. مېڭىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇنىڭكى ئامىلى، يەنى، جىئتۇ ماشىيەن دېگەن، جىئتۇ دېگەن ئامىل نېمە قىلىپ كەتتى ئۇ يەردە؟ چۈشۈپ كەتتى. تامام، بۇنداق چۈشۈپ كەتتى. ياكى راكىبەن دېسەك، نېمە دېگەن گەپ؟ رەكىبتۇ نېمە؟ مانا، رەكىبتۇ راكىبەن دېگەن گەپ بولدى يەنە. مانا مىندىم مەن بىر نېمە قىلماقلىقى، ئۇلاقنى شۇ مىنگەن ھالەتتە كەلدىم. يەنى جىئتۇ راكىبەن. يەنى كەلدىم مەن نېمە؟ مانا جىئتۇ دېگەن ئاشۇ ئامىل ئايەت نېمە كەتتى، چۈشۈپ كەتتى. بۇنداق ئىشچۇ بار دەيدۇ. ۋە بەزۇ ما يۇھزەفۇ زىكرۇھۇ ھۇزىل دەيدۇ. ۋە بىر نېمىسىنىڭ بەزىسىكى ھەزىپ قىلىنىدۇ، ئۇ نەرسە زىكىر قىلىش. مانا ئۇنى زىكىر قىلىشنىڭكى ئۆزى، بىر نېمىسى بەزىكى چۈشۈرۈلىدۇ، ئۇ نەرسە زىكىر قىلىش. ئۇ نەرسىنىڭ ئۆزىنى يۇقىرىدا نېمە قىلىۋاتتۇق؟ ئۇنىچۇ ھەزىپ قىلىۋاتتۇق دەپ ئاشتاق نېمە قىلدۇق دېدۇق. ئۇ نەرسىنىڭ ئۆزىنىمۇ مەن ئۇنى نېمە قىلىشىمۇ مەمنۇ. ھۇزىلە دېگەن نېمە قىلدى؟ مۇنىئە دېگەن مەنىدە. يەنى ئۇنى نېمە قىلدى؟ چۈشۈردى. يۇقىرىدا بىز ھېلىقى ھالنىڭكى ئۆزى مۇئەككەد بولۇپ كەلگەن ۋاقىتتا ئامىلنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ئامىلنىڭ ئۆزى چۈشۈپ كەتتى دېدۇق. مەسىلەن، زەيدۇن ئەخۇكى نېمە؟ ئەخۇكى ئەتۇفەن. ئەتۇفەن دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ جۈملە ھال بولۇپ، بۇنىڭكى ئامىلى بۇ يەردە مەھزۇپ دېدۇق. نېمە ئۇ جۈملە؟ ئەھەققۇ دېگەن نېمىتى ئۇ؟ ئامىلتى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا يۇقىرىدا زىكىر قىلىش، چۈشۈرۈۋېتىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان؟ بولغانتى، بۇ قەتئىي ئۇنىڭچۇ توسۇلىدۇ. ئۇنى دېيىش قەتئىي توسۇلىدۇكى، ئۇنى زەيدۇن ئەخۇكە ئەھەققۇھۇ ئەتۇفەن دېيىش قەتئىي خاتا. ئۇنى بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇ جۈملىنىڭكى زىبەر ئوقۇتقان ئاشۇ ھالنىڭكى ئۆزىنى ئامىل بولغان ئەھەققۇ دېگەن ئاشۇ نەرسە چۈشۈرۈش مەمنۇ، ئۇ ۋاجىپ. بەزى يەردە دۇرۇس، يەنى ھازىر دېگىنىمىزدەك كەيپى جىھەتتە دېسە راكىبەن دەپتۇ. ئۇلاق مىنگەن ھالەتتە دەپتۇ. يا ئايروپىلاندا ئۇچقان ھالەتتە دەپتۇ. دېگەن بولسا، شۇ جىھەت دېگەن ئامىل چۈشۈپ كەتتى، دۇرۇس. ئۇنى چۈشۈرۈۋېتىش ۋاجىپ ئەمەس. يەنى ئۇنداق دېمەي بىر ئادەم قوپۇپ، جىئتۇ نېمىدە؟ راكىبەن ياكى جىئتۇ ماشىيەن دېسە، ئۇ چاغدا ئامىلنى دېسە، ئۇ دۇرۇس. ھەر ئىككىلىسى نېمە؟ دۇرۇس. ئەمدى مانىڭدا ئۇنىڭكى ئامىلنى چۈشۈرۈۋېتىش قەتئىي ۋاجىپ. بىر ئادەم قوپۇپ، زەيدۇن ئەخۇكە، ئەھۇققۇھۇ، ئەتۇپەن دېسە، تۈپتىن خاتا. ناھايىتى سەت ئاڭلىدى ئەرەبلەرگە. يەنى دېمەك، مۇشۇ ھالنىڭكى ئامىلى بەزى ۋاقىتتا چۈشۈپ كېتىش دۇرۇسكەن. دۇرۇسكەن دېگەننى دېسىڭىزمۇ بولدى دېگەن گەپ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئامىلنىڭ ئۆزى قەتئىي دېيىشچۇ بولمايدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئۇقۇۋالدۇق دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى ھالنى قانداق ئوقۇيمىز؟ مانا ھال دېگەن نېمە ئىكەن؟ قانداق، قانداق بولىدىكەن؟ بۇنى بىز بۇنى نېمە قىلدۇق ھازىر؟ بۇنى ئوقۇپ بولدۇق. مانا ئەلپىيەنى ئوقۇپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.